بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك سلام زخاركم لشانالي بيتساب كم يكنيكم ببزل لكم وانا إجزابير أملاك سلام تاي زحلي انقع نبحتي تحساس بسلام بتعنا زحنا زبحت زي زمن سلام بحت حقوس بحت تعنا يقورلنا نعدنا في السم سلام يوردلنا كم تلمود نعلت سنكسار حزالكم مسألة حبيركمني مسايك تصنحوا بتحتنا اللابو نزي شانالي حدش تزخنكم دمال سبسكرايب بمقوار بيتسوكنو بيتسو نزخنكم كعاني لايك شار بمقوار متوعكم ما يفليني نتقور اللي متوع دمال كاولبي خمسكناكم فتو حاجة تحساس قدوس إلياس نبيه بزا معلت زيان قدوس إلياس نبيه أو قدمي ديك إسرائيل استقلصلو إيو إزي قدوس تولدو نقدو إيور بقام نسيلو كاوزو سدوم إسرائيل عسرت نقد كخون انكالو أبوو إياسنويو أديو دما تونا يبهالو كونو عملوخو سلازنورم إجزابيهر نمحصون تونا قديسو نزي قدوس فرا فترة قدوس إلياس أو ستولدلو معلتي أو بيتهم برهان تملئو ترأيه برهان زلبسو 4 سبات ملأختي مسيوم دما بإسات مقوانا صفيا انت تغللوه ولدو بمرأيهم دنجيزهم ننوياتن كهاناتن نقروهم فتم كهانات جن إزي نقر سلازرقاقهم انت عينة فترة كوان يخون أو لعلي إسرائيل دو ينقس يخون ويس نبي إيو إلهم دما أدنقو قدوس إلياس كاو بهزان انو تجميرو قم نقرنيان نسهنا زفتن إسرائيلاوي نبره إتي زنبرو الوقتي قدم لدة كريستوس 900 عامات هزبن نقستتاتن زخافو اللو إجزابيهر تخاحدو طاوات زملخلو كزي نبره قدم عبيد إلوفلاويان زنورو طاوتات داغونن بيلن أوتي زمن إتي ناو إسرائيل آتيهم نبرو قدوس إلياس جن أما أخلزي كفو تولدي ولقا انت نبره سرعات أوريت زودناي نسهنان ناي أملو خنساو نبره أوتو ورحد دما إجزابيهر ننويات تصوعو ننويات النايات تصوعو نسو دما الشيلو تأزيزو ننا إجزابيهر ناي تسقاس أوعيد تقبله إزي قدوس نبيي بزح قزيه نقداي انت زي خوينو مساو موعال محدار سلا زي فتو منوريو أو قوتات أو تاكاتات جبره بفلاي دورك أرميلوس نعوو جزء نبره بزي هو الدماء كمل كأسأدي قصيلو نسلستا نقرات مالتوون ندنقلنا دنقل سلازنبره نبحتونا بينو سلازنبره نمنكسنا تحرامي سلازنبره أو بلي كدان مسرت سجد فنوي بحال أو بلي كدان كندي قدوس إلياس أو زمن حديث مجمرة كندي متمك ملكوت قدوس يوحنس أو زمن ليك أو انت دما كندي قدوس يوحنس أفورق زأكل دفارن مجسسن ممهر أين بران أو تجزي دما أخ أبن إلزابيلن زبحالو كفاءات سبعين سبيتن أو إسرائيل نجيسهم نهزبي طاقات كم زملخو جبروهم بمخنيات نيحر الشاوين دمان إسرائيلاوي نابوتي بحاسة مسكر دمو أفسسوه نابوتي دما رستي أبوتاتي أي شيطن أي لوطن بمبالو كم سمعتي غصر إلياس جن نزي مس سمعه ناو أكابن إلزابيلن قريبو دم ناي نابوتي أواخم أي ترفن ناتكي دم ون كلبي كل حسئيو بلوم بزي مخنيات دما إلزابيل كتقتلو انت دريتون السونا إجزابيهر إيومو أي رخبتون بخمس زبالة بسجت دما حدا شح نبيات أكيبا قتلوا بلد 900 انت حردو انت اللو اتم مئيتي جن قدوس أويديو أوشتي بعلتي حبيو إنا مزقبة أطرفهم أوشت إسرائيل جن عامسان حدياتن إنا تسفح فحا خدم هياونا إجزابيهر إنا تمزقبة إنها اللوة إتي هزبي نويل نبعال زتبهالة طاقوت سجدم أوزي قزي جن قدوس إلياس كمزي بله هياو إجزابيهر أملاخ حيال
ዘቆንኩ ቅድሜሁ ከመእይረድ ጠል በእላ መዋዕል ዘእንበለ ቃለ አፉየ ኢሉ ዝናብ ካብ ማይ ከይወርድ ከልከለ። ን3 ዓመታትን 6 ወርሕን ሰማይ ዝናብ ንዘርኢ ጠሊ ንመከር ምሃብ ተኸልከለ። እቲ ህዝቢ ብሓጢኣቱ ምኽንያት ተጎድአ። ንዕኡ ግን ኳኽ ይምግቦ ፍልፍል ማይ ፈልፊሉ እውን ይሰቲ ነበረ። እዚ ምስ ኣቋረፀ ድማ ጸለየ። እግዚአብሔር ድማ ካብ ፈለገ ኮራት ናብ ሰራፕታ ንኸወርድ ኣብኡ ድማ ኣዶ ነቢይ ዮናስ ቅጫ ሰንኪታ ምስ ኣብልዐቶ ቤታ ብበረኸት መልኦ። ወዳ ሕፃን ዮሃንስ እንተሞተ እውን ብጸሎቱ ኣተንስአላ። ቀፂሉ ድማ 7 ግዜ ብትግሃት ጸልዩ ን3 ዓመትን 6 ወርሕን ዝዓፀወ ሰማይ ከፈቶ። ህዝቢ ድማ በታ ዕለት ካብቲ በረኸት ተኻፊሉ። ቅድሚኡ ግን ምስ ኤልዛቤል 850 ነቢያት ሓሶትን ካህናተ ጣዖታትን ተወዳዲሩ ኣሸነፈ። መስዋእቲ ሰዊኦም ንናቱ ጥራይ እሳት ካብ ሰማይ ወሪዳ በልዐትሉ። ነዚ ዝሰምዐት ኤልዛቤል ድማ ምእንታን ክትቀትሎ ኣሳደደቶ። ኦ ጎይታ ኣነ ካብ ኣቦታተይ ኣይበልፅን እሞ ውሰደኒ ንበይነይ ተሪፈ ኣለኹ እሞ ኢሉ ምስ ጸለየ እግዚአብሔር ንጣዖታት ዘይሰገዱ 7,000 ሰባት ከም ዘትረፈ ንዕኡ ድማ ናብ ብሔረ ሕያዋን ከም ዝወሰዶ ብስራት ነገሮ። ደኺሙ ደቂሱ እንተሎ ድማ ቅዱስ መልአክ ሚካኤል ኣበራቢሩ ተራእዮ። ዝብላዕ ኣገልጋይ ማይ እውን ኣቕሪቡ ብላዕ ስተ በሎ። በሊዑ ሰትዩ ደቀሰ። እንደገና ኣበራቢሩ ኣብልዖ። ኣብ ሳልሳይ ግዜ ግን ብላዕ እስከ ትጸግብ እስመ ርሑቅ ፍኖትከ ጎደናኻ ርሑቕ ስለ ዝኾነ ክሳብ ትጸግብ ብላዕ በሎ። ነዚ ምስ ሰምዐ ኤልያስ ድማ ን40 መዓልትታት ብዘይ ምግቢ ተጓዓዘ። ብድሕሪኡ እውን ምድራዊ ህብስቲ ኣይተመገበን። እግዚአብሔር ንኣኽዓብን ኤልዛቤልን ምስ ተቐበሎም ቅዱስ ኤልያስ ኣብ ልዕሊ እቶም ክፉኣት 2 ግዜ እሳት ኣዝነመሎም። ዝዓርገሉ ግዜ ምስ በጽሐ ድማ ንወዲ መዝሙሩ ንኤልሳዕ እትደልዮ ለምነኒ ምስ በሎ ኣባኻ ዝሓደረ መንፈስ ዕጽፍን ድርብን ኮይኑ ኣባየ ይሕደር በሎ። 3 ግዜ ክመልሶ ፈተነ። ቅዱስ ኤልሳዕ ግን ብብርቱዕ ተኸተሎ። ንዮርዳኖስ ከፊሎም ምስ ተሻገሩ ግን ንቅዱስ ኤልያስ ሰረገላ እሳት ወሪዱ ነጠቆ። ንኤልሳዕ ድማ ፍርቂ ልብሱ ደርበየሉ። ሎሚ ቅዱስ ኤልያስ ኣብ ብሔረ ሕያዋን ዘሎ እንትኸውን ኣብ ዘመነ ሓሳዊ መሲሕ መጺኡ ብሰማዕትነት ምስ ቅዱስ ሄኖክ ክዓርፍ እዩ። ንእግዚአብሔር ምስጋና ይኹን። ንኣና እውን ብጸሎት እዚ ቅዱስ ኣቦ ይምሃረና ለዓለመ ዓለም ኣሜን። ዓርኬ ሰላም ለከ ዓራጌ ሰማያት ለአዕርፎ ህይወተ ዓለም በተናግፎ በእንተ ጌጋዩ ምንንት ለአክዓብ እንዘ ትዘልፎ እስመ ነሰትከ ምህርማተ ወቀጥቀጥከ ግልፎ በስብሃቲከ ኤልያስ ተሰባህከ እፎ። ቅዱስ ጴጥሮስ ዘጋዛ። በዛ መዓልቲ እዚኣ ናይ ሃገረ ጋዛ ኤጲስቆጶስ ዝኾነ ቅዱስ ኣባ ጴጥሮስ ዓረፈ። እዚ ቅዱስ ኣቦ ኣብ መበል 500 ክፍለ ዘመን ኣብ ኣከባቢ ንእሽተይ እስያ ዝተወልደ እንትኸውን እንተሎ ወዲ ክቡራት መሳፍንቲ እዩ። ብስርዓት ቤተ ክርስቲያን ዓብዩ ድማ ናይ ቁስጥንጥንያ ንጉስ ንእሽተይ ቴዎዶስዮስ ናብ ቤተ መንግስቱ ወሰዶ። ኣብኡ ድማ ገዛእ ሃገር ክገብረካ ኢሉ ምስ ሓተቶ ንእሽተይ ተጸበየኒ ኢልዎ ጠፊኡ ናብ በረኻ ኣትዩ መንኮሰ። ቅዱስ ጴጥሮስ ብምንኩስና እንትጋደል እንተሎ ናብቲ ዘለዎ በረኻ መጺኦም ብግዲ ወሲዶም ናይ ጋዛ ጳጳስ ገበርዎ። ካብ ቅዱስንኡ ዝተለዓለ ድማ ኣብ ግዜ ቅዳሴ ስጋ ወደሙ ክልወጥ እንከሎ ይርእዮ ነበረ። መላእኽቲ እውን ይዘራረብዎ ነበሩ። እቶም ህዝቢ እንትጋገዩ እንተለዉ ብለውሃት ስለ ዝብሎም
እውን ቅዱስ መልአክ ገሰጾም። ናይ ፋርስ ነገስትታት ዓጽሚ ናይ ሰማዕታት ቃጽሉ እንከለዉ ንሱ ዓጽሚ ናይ ቅዱስ ያዕቆብ ዘግሙድ ሒዙ ተሰደደ። ንብዙሕ ዘመናት ብቅድስና ነይሩ ድማ በዛ መዓልቲ እዚኣ ዓረፈ። በረከቱ ምስ ኩላትና ይኹን አሜን። አርኬ ሰላም ለጴጥሮስ በአጸደ ክህነት ዘበቅለ ወበቤተ አምላክ ዘተተክለ እንዘ ይቀድስ ቁርባነ በእንቲአሁ ተብህለ በጊዜ ፈትቶ እምነቃ ህብስት ፈልፋለ ደመ መለኮት እስከ መልአ ጻህለ። ካውን በዛ መዓልቲ እዚኣ ናቡቴ ኢይዝራኤላዊ ብግፍዒ ዝተቀትለሉ ከምኡውን አባ ዮሐንስ መበል 40 ሊቀ ጳጳሳት እስክንድርያ፣ አባ አትናቴዎስ መበል 77 ሊቀ ጳጳሳት እስክንድርያ፣ ቤርሳቤህ አደ ንጉስ ሰሎሞን፣ ፈሪሳውያን ጴጥሮስን ያዕቆብን፣ አቡነ ኤልያስ መነኮስን ዝዝከረሉ በዓሎም እዩ። ንእግዚአብሔር ምስጋና ይኹን። ንአና እውን ብጸሎት እዞም ቅዱሳን ይምሐረና ለዓለመ ዓለም አሜን አሜን። ናይዞም ቅዱሳን በረከት ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን። ወስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክብር ይኹን። ዝነጠበ ዝጎደለ በአፈ ቅዱሳን መላእክት ይታረመለይ አሜን።